یه باغبون خسته دل، یه باغبون خسته دل، باغی پر از آلاله داشت، گلهای کوچیک و بزرگ، 6 ماه و 3 ساله داشت. وقتی به باغش سر میزد دیگه غم و ماتم نداشت. با بودن یک باغ گل چیزی تو عالم کم نداشت، چیزی تو عالم کم نداشت. ای آبروی عالم، ای هستی تو مولا یا حسین. ای آبروی عالم، هستی تو مولا یا حسین. ای آبروی عالم، هستی تو مولا یا حسین. اما یه روزی ناگهون قصد سفر کرد باغبون، همراه گلها غنچه ها پا زد به جای بینشون. میرفت روی دوش خود کوهی ز درد و غم کشید، تا که یه روزی از روزا به دشت کربلا رسید، به دشت کربلا رسید. ای آبروی عالم، هستی تو مولا یا حسین. ای آبروی عالم، هستی تو مولا یا حسین. ای آبروی عالم، هستی تو مولا یا حسین. یه مش حسود کینه دل میخواستن آواره باشه، تو صحرای کرب و بلا بی کس و بیچاره باشه. تو اون دیار بی کسی که غافل بار و گوشو، بین گلای باغبون یه قنچه 6 ماه بود، یه قنچه 6 ماه بود. ای آبروی عالم، هستی تو مولا یا حسین. جای سر شهدا را اینجا دفن کردیم. اون وقت سرایی که غیر از سر امام حسین علیه السلام بقیه سرای شهدا را که آوردن که مسجد اموی اونجا پیشیت داشته بودن، بعد از این مراسم ها آوردن اینجا دفنش کردن. این جای سر شهداست، قبر سر şehada اینجا dafn edilir. Burası 72 şehadanın başlarını ki kestiler ki getirdiler Şam'a. Emevi Camisi'ndeki Yezid'in sarayındaki sakladılar. O merasimler bittikten sonra getirdiler, buraya defnettiler. İmam Hüseyin'in başının haricinde diğerlerini getirdi, buraya defnelediler. Burası şehitlerin başlarının defn edildiği mezarlıktır. اما ساعتی که من میمیرم رو پیشونی عرق مرگ میشینه، وقتی که رو از دلم رفتنیه، لحظه جون دادم به یک طرف، وقت غسل و کفنم به یک طرف، میخوابونن توی تابوت این تنو، میگیرن زیر جنازه منو، صورتم را به غمت نشون میدن، شونه هامو میگیرن تکون میدن، سرمو به خاک غربت میزنن یا ابا عبدالله، سرمو به خاک غربت میذارن یا ابا عبدالله. میدونی برای چی وقتی میخوان میتو به خاک بسپارن، میگن یه کمی از تربت کربلا رو چشاش بذاری، برای که شب اول قبل وقتی عودات و ملک میان و این سیناتون رو میشه کافن و بو میکنن،
بگن اینا سینه‌شون بوی حسین میده. اینا یام در خانه ارباب بی کفن و زدن، سرمو به خاک غربت میذارن، رو چشام یه سر تربت. سرهای شهداست. امام زین العابدین علیه السلام سر شهدا را از اینجا چاه هست، از این چاه آب کشیدن و در اینجا هم توی این اونجا هم که غسل دادن و بعد اونجا هم دفن. سرمو به خاک غربت میذارن، رو چشام یه سر تربت میذارن، همه اشک از دل غمناک میریزن، روی سنگ لعدم خاک میریزن. اما نه سوال اون دوتا آمده، سوال و جواب اون دوتا آمده. میگه توی صدف دلت چیه، میگه زود بگو خدای تو کیه. یاسین قربون کرمت، قربون حرمت، دیگه اونجا تو باید یاری کنی، برا عبد روسیات کاری کن. همه اشک از دل غمناک میریزن، روی سنگ لعدم خاک میریزن. اما نه سوال اون دوتا آمده، سوال و جواب اون دوتا آمده. میگه توی صدف دلت چیه، میگه زود بگو خدای تو کیه. یاسین قربون کرمت، قربون حرمت، دیگه اونجا تو باید یاری کنی، برا عبد روسیات کاری کنی. نکنه اون وقت که یاری ندارم، بگه مولا به تو کاری ندارم. Mekanda iki tane mezar var. Biri İmam Hüseyin Aleyhisselam'ın kızı Sekine'nin mezarıdır. Biri de İmam Hüseyin'in Valide Hazreti Ali'nin kızı Ümmü Kulsum'un mezarı buradadır. İkisi de buradadır. Girip içeride ikisini ziyaret edeceğiz. Ve öğle namazını ve ikindi namazında gasr burada kılırız. Ondan sonra diğer ziyaretlere gideceğiz inşallah. اینجا دو تا قبر است. یکی قبر دختر امام حسین السلام به اسم سکینه، دوم خواهر امام حسین دختر امام علیه السلام به نام ام کلثوم. اینجا زیارتنامه okuyacak. Gel ziyaretname میکنم çıkalım. Ziyaretname دارم. نیت ziyaret میکنم. بیبی سکینه و ام کلثوم را از طرف خودم، از طرف پدر مادرم، از طرف اونهایی که التماس دعا کردن، از طرف اونهایی که حقشان در گردن ماست. قربتاً إلى الله. بسم الله الرحمن الرحيم. بإذن الله وإذن رسوله وإذن ملائكته المقربين وأنبيائه المرسلين والأئمة المأسومين وبإذن صاحبة هذا المقام الشريف أدخل هذه الروزة المباركة وأدعو الله بفنون الدعوات وأعترف لله بالعبودية وللنبي والأئمة المعصومين عليهم السلام بالطاعة. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. بسم الله وبالله وفي سبيل الله وعلى ملة رسول الله صلى الله عليه وآله. السلام عليكم
جميع الشهداء ورحمة الله وبركاته. صلى الله عليك يا مولاي يا رسول الله. Kırmızı gül kimi batıp kanı bileklerin baba. Kırmızı gül kimi batıp kanı bileklerin baba. Başını şimdiden kesip besanelerin baba. Babacan hani başın bedende baba, ki koyar dudak dudağa baba. Babacan senden sonra bu zalim koşun beni dövüpler baba ya. Libasımı bedeninden alıplar baba. Bu şıbalarımı küpelerimi kulaklarımdan soyuplar baba baba. Babacan gezip cebet eyleyip Şam'a misafir gedirem baba. Babacan ben de senin kimi Şam'ın harabesinde İstikumların üstünde can verem baba. Babacan beni kucağına baba. Kerbela'yı terk ederim. Yezid nöbet eyleyip Şam'a misafir gedirem baba. Selam ola seleyk bibi sekine bibi Sizlerini kabul eyle ya Rabbi. Ve Hacı hanımın da bacısının da onun da ruhuna vasıl eyle ya Rabbi. Ve Hacı'ya da sabırları ihsan eyle ya Rabbi. Ve bihakkı Muhammedin ve Ali ve bil Fatiha ma salavat. Allahümme salli ala Muhammed ve Ali Muhammed. لب عطشان بر لب دریا واویلا با لب عطشان بر لب دریا واویلا نقش زمین شد قامت سقا واویلا چون رخ سقا الغم از خون واویلا کرب و بلا شد محشر کبرا واویلا این ز جبین دیده سقا چکیده. اینجا هم قبر فاطمه صغرا دختر کوچک امام حسین علیه السلام است و انشاءالله میریم زیارت میکنیم. یه فاتحه هم بخونیم برایش. Burası İmam Hüseyin'in kızı Fatıma Suğra'nın mezarıdır. Yani küçük Fatıma. Onun için burada da bir Fatiha okuyoruz. Ondan sonra gidip ziyaret edip gelirsiniz. Yani namazı yoktur yani. İnce namaz nedir? Fakat ya Fatiha mı okuyun, beni ziyaret mi okuyun, ben mi geldim? Bismillahirrahmanirrahim. Allahümme gfir lil mu'minine vel mu'minat vel muslimine vel muslimat ve ila ruhil merhumetul mağfura el Fatiha ma salavat. Allahümme salli ala Muhammed ve ali لب عطشان بر لب دریا واویلا با لب عطشان بر لب دریا واویلا نقش زمین شد قامت سقا واویلا رخ سقا غم از خون واویلا Burası و بلا شد محشر کبرا واویلا ز جبین دیده سقا چکیده به روی خاک گرم بیابان افتاده مشک بدون آب
آباد و دست بریده زوجه همسر جعفر طیار برادر حضرت علی علیه السلام و دوم سیده میمونه دختر امام حسن علیه السلام است. دوم سیده حمیده بنت مسلم بن عقیل هست. این سه تا قبر اینجا هستن. burada 3 tane mezar vardı. Biri Hazreti Ali'nin kardeşi Cafer Tayyar'ın hanımı Esma'nın mezarıdır. Biri de İmam Hasan'ın kızı Meymune'nin mezarıdır. Biri de Cenab-ı Müslüm'ün Akil'in oğlu Müslüm'ün kızı Hamide'nin mezarı. Allah kabul etsin. اشک ناکامی لاله رخان و گلشن وحی مدینه با لب عطشان بر لب دریا با ویلا نقش زمین شد قامت سنگا با ویلا چون رخ سنگا الغم از خون با ویلا کرب و بلا شد محشر کبرا با ویلا ز جبین دیده سنگا چکیده به روی خاک گرم بیابان افتاده مشک بدون آباد و دست بریده ناله طفلان رفته به گردان ز سینه زمزم مانده بر لب خشک سکینه صورتشان تر گشته ز اشک ناکامی لاله رخان و گلشن وحی مدینه کس نتواند قامت او را بردارد کس نتواند قامت او را بردارد. اینجا قبر حضرت فزه کنیز حضرت فاطمه زهرا سلام الله علیها است که هر دردش را هر خدمتش را آرزو می‌داشت به فزه میگفت فزه به جا می آورد. این قبر فزه کنیز حضرت فاطمه زهرا است. Burası Hazreti Fatıma Zehra'nın kenizi Fize'nin mezarıdır. Derdi olanda, sözü olanda, işi olanda Fizi'ye derdi, Fize'yle bununla paylaşardı. Ki onun mezarıdır ki zamanı ki koydular Fatıma Zehra'yı kapıyla divar arasında orada emoğlusu Ali Murtaza'yı seslemedi utancından, sesledi sadece kenizi Fize'yi. Gel Fize kapım yandı, şararım o da yandı. Gel Fize kapım yandı, şararım o da yandı. Sık oldu balam Mühsin, özümde yaralandım. Dedi gel Fize benim koluma gir, ben apar yatağa taraf, benim yatağımı kıbleye çevir. Fize Fatıma Zehra'nın koluna girip getirdi otağa taraf. Mismar kaburgasını yaralayıp kıbleye çevirdi Fatıma Zehra'nın yatağını Fize. Ey Fize gönder Hasan'ı ile Hüseyin'i mescitten Ali Murtaza'yı seslesinler gelsin. Benim ahir beklerimdi, vesiyetlerim var emoğlum Ali'ye diye. Fize geldi kapıda Hasan'ı ile Hüseyin'i sesledi. Kaçarak geldiler mescide taraf. Emoğlu Ali, babaları Ali seslediler geldi.